افضل ہے وظیفیاں چوں وظیفہ علی علی بھکھیاں تے ننگیاں دا گزارا علی علی افضل وظیفیاں چوں وظیفہ علی علی سارے ناروں مل کے سارے مل کے مارو نارا علی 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 بعد نبی دے کوئی نہیں آیا سانی سردار علی دا پیا دو جگ دے وچ چلدا اے کل کاروبار علی دا جے جنت جانا چاہنا اے رکھ دل وچ پیار علی دا جے دل وچ پیار علی دا फकीर बन दे अली दरार तू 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 हे मम्माए फकीरिया بڑی سونی پائی میرے بھائی نا بڑا اوکھا کہلوانا تو بڑا سوکھا ہے
جناب پاک فضا حبشتی ملکہ سوچن لگ پے کہ میں مدینے دے بادشاہ جا کے ویکھاں کہ جنہ دی میرا بھرا بادشاہ جا کے غلامی کر رہے ہیں وہ کڈے کو وڈے بادشاہ نے جنہ دی میرا ویر جا کے غلامی کر رہے ہیں جناب پاک فضا حبش ملک چ چلے نے مدینے پہنچے تے سائیاں دی زیارت ہو گئی اس وقت پڑھ گئے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گھر آ گئے بی بی پاک دے قدمات زندگی گزارت نا شرف حاصل ہویا اپنی بادشاہی پل گئے تیسائیہ نے مقام کی دیتا کہ سردار دو جہان نے بیٹی کیا یا علی بادشاہ پہن کہہ دیتا تے حسن حسین نے ماں کہہ دیتا سبحان اللہ کاٹور گیا ایتا دن اچھے اچھے کپڑے پہنے لوگاں نے بچیاں نے تے حسنین شریفین اپنی والدہ کے عرض کر دینے ماں جی ساڑے کپڑے کی تھے تے پاک بطول پاک بچیاں نال پاک وعدہ کیتا ہے تہاڈے کپڑے درزی کول نے کوئی تاریخ نہیں دستی کہڑے درزی کول نے کتھوں آئے نے کنے سیتے نے خالق نے آواز سنی جبریل جی رب جلیل جلدی جاؤ میری پاک بطول نے پاک بچیاں نال پاک وعدہ کیتا ہے جنت دے وچوں اچھے لباس دو لو تے دروازہ زہرا تے جاؤ لے کے چلن لگے نے تے حضرت آدم علیہ السلام دی روح ہاتھ جوڑ کے اندھی مولا ایڈی وڈی بے انصافی اللہ فرمایا نے میں بے نیاز ہوں بے انصاف نہیں انہاں کہا مولا بے انصاف یہ کہ جدو مینوں جنت چوں کڈیا سی اودوں آکھیا سی یہ جنت دا لباس ہے جنت چ رہے گا یہ جنت دا لباس ہے جنت چ رہے گا اج حسن تے حسین واسطے تھلے کل رہے ہیں یہ بے انصافی نہیں اللہ فرما نے آدم جدو میں تیرو منع کیتا سی او تو جنت میری سی جدو میں تیرو منع کیتا نا او تو جنت میری سی بھائی ہون مالک نے پامے ایتھے آ کے پان پامے تھلے مگا کے پان ہن سائیں آپ وارس لیکن جبریل گل یاد رکھی اج جبریل بن کے نہیں جانا پاک بطول دی زبان چو درزی نکلے اج درزی بن کے جانا ہے جناب پاک فضا اندر حسن تے حسین نو غسل دے رہے تے جبریل نے آ کے دستک دیتی جناب پاک فضا پوچھدے نے جی کون او دی جرت نہیں پی سکتی کہ سجدہ دی نوکرانی ہے انہوں کہہ سکے میں جبریل ہاں آکھن لگا میں حسن حسین دا درزی ہے جناب پاک فضا فرماندے نے جی ٹھہر جا میں مصروف ہاں پھر دستک دیتی کون جی میں حسن حسن تے حسین دا درزی آیا پاک فضا فرماندے نے چھہر جا میں مصروف ہاں جدو تیسری دفعہ دستک دیتی نا جبریل نے تے جناب پاک فضا فرماندے نے ہک لازہ رک مصروف ہاں میں حسنین کو غسل دیوا گنسا تے کنگی ایدیا والا وچ ایدی سونی ماں بنا گنسا شہزادیا دے آرام کیتے ایگو پیگے وچ میں سما گنسا نہیں رک سکتا تو واپس جا میں درزی ہور مگا گنسا تے نہیں پتا میں زہرہ دی کنیز ہوں تیرے ورگے درزی میں کہیں سد سکنی ہوں چل او فضا تو نوکرانی ہو کے میرے نال گلاں بڑیاں کرنی تے نہیں پتا میں مالک نے مقام کی دیتے میں جبرائیل ہاں تو نوکر ہیں تے جناب پاک فضا فرماندے نے بے شک تو ملک مقرب ہے میں کو دیکھ ذرا میں کیا ہاں اس طرح دی خاص کنیز ہاں میں تڑے کیتے ادب دی جا ہاں تیری میری شان دے وچ فرق بڑا تینوں دنیاں اج سمجھ آئے تو تے حسن حسین دا نوکر ہے میں تے حسن حسین دی ماں حسن حسین دا نوکر ہے میں تے حسن حسین دی ماں ہاں تے فضا اینی دیر دا میں دروازہ کھڑکا رہے ہیں تو کر کی رہی ہے دروازہ کیوں نہیں کھل رہی تے جناب پاک فضا کو جواب دے کے فرمان دے حسنین تھے معصوم کو حسنین تھے معصوم کو حسنین تھے معصوم کو
ਕਰੇ ਹੈ ਤੇ ਲੇਕਿਨ ਪੜਿਆ ਮੈਂ ਬਹੁਤ ਘੱਟ ਹੈ ਪੜਿਆ ਮੈਂ ਬਹੁਤ ਘੱਟ ਕਿਉਂਕਿ ਇਹਦੇ ਲਫ਼ਜ਼ ਐਡੇ ਸੋਹਣੇ ਨੇ ਐਡੀ ਛੇਤੀ ਸਮਝ 'ਚ ਨਹੀਂ ਆਉਂਦੇ ਜਿਹਦੀ ਸਮਝ 'ਚ ਆ ਜਾਂਦੇ ਨੇ ਫਕੀਰ ਹੋ ਜਾਂਦੇ ਇਹਦੇ ਲਫ਼ਜ਼ ਐਸੇ ਤਾਜ਼ਰ ਕਿ ਮੈਂ ਲਫ਼ਜ਼ ਪੇਸ਼ ਕਰਨ ਲੱਗਾ ਜਬਰੀਲ ਆਉਂਦਾ ਫਿਜ਼ਾ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਮੈਂ ਅਰਸ਼ ਦਾ ਵਾਸੀ ਹਾਂ ਤੂੰ ਸ਼ਹੀਦਾਂ ਦੇ ਵਿਹੜੇ 'ਚ ਨੌਕਰੀ ਦੇਣੀ ਹੈ ਭਾਂਡੇ ਮਾਂਜਣੀ ਹੈ ਬਰਤਨ ਧੋਣੀ ਹੈ ਕੱਪੜੇ ਧੋਣੇ ਹੈ ਹੋਰ ਤੇਰਾ ਕੰਮ ਕੀ ਜਨਾਬ ਪਾਕ ਫਿਜ਼ਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਬਰੀਲ ਖਬਰਦਾਰ ਇਹ ਗੱਲ ਨਾ ਕਰ ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਮੈਂ ਭਾਵੇਂ ਸ਼ਹੀਦਾਂ ਦੇ ਕਦਮਾਂ 'ਚ ਰਹਿੰਦੀ ਹਾਂ ਲੇਕਿਨ ਮੈਂ ਤੇਰਾ ਅਰਸ਼ ਰੋਜ਼ ਵਹਿੰਦੀ ਹਾਂ ਜਿੱਥੇ ਤੂੰ ਰਹਿੰਦਾ ਉਹਨੇ ਅੱਗੇ ਤੂੰ ਰਹਿੰਦੀ ਸ਼ਹੀਦਾਂ ਦੇ ਵਿਹੜੇ 'ਚ ਮੇਰਾ ਅਰਸ਼ ਕਿਵੇਂ ਵਹਿੰਦੀ ਹੈ ਅਤੇ ਜਨਾਬ ਪਾਕ ਫਿਜ਼ਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂ ਤੇਰੀ ਜਿਹੜੀ ਅਰਸ਼ਾਂ ਦੀ ਬੁਲੰਦੀ ਹੈ ਮੈਂ ਕਿਵੇਂ ਵਹਿੰਦੀ ਹਾਂ ਅਰਸ਼ਾਂ ਦੀ ਅਰਸ਼ ਬੁਲੰਦੀ ਜੋੜੇ ਸਾਫ਼ ਕਰਨੀ ਆ ਤੇ ਥੱਲਿਓ ਵਹਿਨੀ ਆ ਨਾ ਤੇ ਮੈਨੂੰ ਤੇਰੇ ਸਾਰੇ ਅਰਸ਼ ਦੇ ਵਾਸੀ ਵਿੱਚ ਦਿਸਦੇ ਨੇ ਤੇਰਾ ਸਾਰਾ ਅਰਸ਼ ਮੈਨੂੰ ਪਾਕ ਜ਼ਹਰਾ ਦੇ ਜੁੱਤੀ ਦੇ ਥੱਲਿਓ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਹੈ ਜਿੰਨਾ ਕੁ ਤੇਰਾ ਅਰਸ਼ ਹੈ ਨਾ ਸਾਰਾ ਕਿਉਂ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਂ ਮੈਂ ਇਸ ਬੀਬੀ ਦਾ ਤਾਰਫ ਕਰਵਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਇਹ ਜਨਾਬੇ ਪਾਕ ਫਿਜ਼ਾ ਉਹ ਨੌਕਰਾਣੀ ਹੋਈ ਹੈ ਸ਼ਹੀਦਾਂ ਦੀ ਇਹ ਉਹ ਨੌਕਰਾਣੀ ਹੋਈ ਹੈ ਸ਼ਹੀਦਾਂ ਦੀ ਕਿ ਜਦੋਂ ਸ਼ਹੀਦਾਂ ਦੇ ਵਿਹੜੇ 'ਚ ਰੋਟੀ ਪਕਾਉਂਦੇ ਸਨ ਜਿਸ ਪਾਸਿਓਂ ਹੱਥ ਚੁੱਕਦੇ ਸਨ ਉਸ ਪਾਸੇ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਲਿਖੀ ਜਾਂਦੀ ਸੀ ਇਹ ਜਿਸ ਪਾਸਿਓਂ ਬੀਬੀ ਹੱਥ ਥਾਪੜ ਕੇ ਦੂਸਰੇ ਪਾਸੇ ਚੁੱਕਣਾ ਉਸ ਪਾਸੇ ਖਾਲਿਕ ਕਾਇਨਾਤ ਨੇ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਨਾਜ਼ਲ ਕਰ ਦੇਣੀ ਤੁਹਾਡੀ ਖੈਰ ਹੋਵੇ ਜਨਾਬ ਦੋ ਮਿੰਟ ਜੀ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਨਾਜ਼ਲ ਹੋ ਜਾਣੀ ਉੱਤੇ ਜਬਰੀਲ ਆਖਣ ਲੱਗਾ ਫਿਜ਼ਾ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਮੇਰਾ ਕੁਰਾਨ 'ਚ ਰਬਤ ਹੈ ਜਨਾਬੇ ਪਾਕ ਫਿਜ਼ਾ ਫਰਮਾਉਂਦੇ ਤੂੰ ਤੇ ਐਵੇਂ ਖੇਚਲ ਕਰਨਾ ਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂ ਕੁਰਾਨ ਬਣਦਾ ਕਿੱਥੇ ਜਬਰੀਲ